الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. حمد ۽ ثنا، عبادت ۽ بندگي، واکاڻ، وڏائي، ڪبريائي، بزرگي، تعريف انهي پروردگار الله ذوالجلال والاڪرام ارحم الراحمين رب رحيم ڪريم جي لاء، جنهن جي ذات هميشه آهي، هميشه رهندي. زمين مٿي جيتريون شيون آهن، اهي هڪ ڏينهن سڀ فنا جي گهاٽ اتري وينديون، پنهنجو ٽائيم ۽ وقت مندو پورو ڪري ختم ٿي وينديون. الله جي ذات هميشه زنده ۽ قائم رهڻ واري آهي، ڪڏهن پڻ فنا ڪين ٿيندي، ڪڏهن پڻ صفا هستي مٿان مٽڻ واري الله جي ذات ناهي. انهي پروردگار الله ذوالجلال والاڪرام جي مختصر حمد ۽ ثنا، تعريف ۽ بزرگي، واکاڻ ۽ وڏائي جي بعد درود ۽ سلام نازل ٿئي رسولن، پيغمبر، انبياء اڪرام تي، صحابه اڪرام رضوان الله اجمعين مٿي، الله جي نيڪ انسان ٻانهي مٿي انگنت خاص ڪري درود ۽ سلام نازل ٿئي انهي پروردگار جي رسول رحمت، رحمت للعالمين، انبياء ۽ رسول ۽ نبين جي سردار جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. برادران اسلام، عزيزو، برادرو، مائون ۽ ڀيڻون، رب العالمين جي ڪلام پاڪ قرآن مجيد جي سورة البقر جون اهي آيتون اوهان جي سامهون پيش ڪري ۾ آويون آهن، بيان ڪري ۾ آويون آهن، جنهن ۾ الله تعالي ارشاد رباني فرمايو آهي ته فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون. سورة البقر جي 151 52 نمبر جون آيتون آهن، جنهن ۾ الله تعالي ارشاد فرمايو آهي ته ۽ مون کي ياد ڪريو، منهنجو ذڪر ڪريو ۽ زمين مٿي روندلو انسانو۔ مون کي ياد ڪريو ته آئون اوهان کي ياد ڪريان، منهنجو ذڪر ڪريو ته آئون اوهان کي ياد ڪريان ۽ منهنجي شڪر گذاري ڪريو، منهنجي ناشڪري نه ڪريو ۽ زمين مٿي مون کي ياد ڪريو ته آئون عرش مٿي اوهان کي ياد ڪريان ۽ زمين مٿي ڪنهن مجلس ۾ ڪنهن گروهه ڪنهن ٽولي ۾ مون کي ياد ڪريو ته آئون عرش عظيم تي آسمان تي فرشتين جي جماعت ۾ اوهان کي ياد ڪريان ۽ منهنجي شڪر گذاري ڪريو جيڪو نعمتون ملين ڏيان ان مٿي ۽ منهنجي شڪر گذاري ڪريو. انسان مٿي ٻه وقت اچين ٿا، ٻه ٽيم اچين ٿا. هڪڙي انسان مٿي نعمت، تندرستي، چڱ ڀلائي ۽ طرح طرح جون نعمتون، آرام، سڪون ۽ راحت ۽ ٻئي انسان مٿي مصيبت اچي ٿي. ته نعمت جيڪو ملي ان مٿي شڪر گذاري ۽ انسان مٿي جيڪو مصيبت اچي ان مٿي صبر. مصيبت، آزمائش، امتحان هميشه انسان مٿي الله جي ٻانهي مٿي مومني مٿي آيو آهي ۽ قيامت جي ڏينهن سوڌي امتحان ۽ آزمائشون اينديون رهنديون ان مٿي پاڻ کي صبر ڪري جو آهي. انبياء ۽ رسول ۽ پيغمبر ۽ نبيء مٿي پڻ امتحان آيا، آزمائشون آويون، انهي مٿي انسان ۾ انهي الله جي پيغمبر ۽ نبيء صبر ڪيو، الله تعالي انهي کي ڪامياب رکيو، ڪامياب ڪيو. ته انسان مٿي هي ٻه وقت ئي اچي وارا جئين. انهي مٿي شڪر گذاري ڪرڻي نعمت مٿي ۽ رب العالمين جو ذڪر ڪرڻو، رب العالمين کي ياد ڪرڻو. يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، ۽ ايمان وارا نماز ۽ صبر وٽان ڪم گهنو. نماز جڏهن هوندي تڏهن صبر اچيندو ۽ امتحان ۾ پاس ٿينداسين. صابر الله کي پيارو آهي. صابر الله جي ٻانهي سين جنت الفردوس جي محلاتين جو واعدو ڪيل آهي. صابر جا درجا بلند ٿين ٿا. صابر جي گناهين، لڪشين، ڪوتاهين کي الله تعالي معاف فرمائي ٿو. ته صبر جو پلاند پان وٽان ڇڏائي نه وڃي. اڄ ناشڪري ۽ بي صبرائي وڌي وئي آهي، تڏهن الله تعاليٰ پان وٽان نعمتون جهٽي گهني ٿو. الله جي ذات نعمتون کسي گهني ٿي. قرآن شريف ۾ ٻئي جڳهه مٿي لئن شڪرتم لازيدنڪم ولئن ڪفرتم ان عذابي لشديد، جيڪڏهن آئين نعمتين جي شڪر گذاري ڪندا ته منهنجو رب آن کي وڌائي ڏيندو، جيڪڏهن نافرماني ڪيان ۽ ناقدري ڪيان ته منهنجي رب جو عذاب جيڪو آهي سي سخت آهي. حالات آهن تاڻي خطرناڪ حالات مٿان گذري رهيا آهيون. هن تاڻي اسلام جي رسي ۾ جا پاڻ هٿ ڪڍي گيڙو آهي. اسلام کي ڪي سمجهون ٿا، اسلام ڪهڙي شيء آهي، اسلام ڪهڙو دين آهي، اسلام ڪهڙو مذهب آهي. جيڪو ناجائز ڪم وين ٿا انهي ڪم کي پاڻ اڄ جي ماحول ۾ جائز ڪري گنو ٿا. جيڪو جائز ڪم وين ٿا انهي امو ڪم اهڙا آهن اي ڪم پڻ پاڻ کي ڪرڻو نه کپي. امير عمر جي زماني ۾ هڪڙو ماڻهو سردار وڏو فوج جو اهل ڪتاب، اهل ڪتاب جون عورتون ئي انهي سان نڪاح جائز ہے. امير عمر جي زماني ۾ اهل ڪتاب جي عورت سين ان ماڻهو نڪاح ڪئي. امير عمر کي خبر پئي وڏو هڪڙو ماڻهو آهي، خاصو آهي، امير المومنين اهل ڪتاب جي عورت سين نڪاح ڪئي. امير عمر۔ رضي الله تعالٰي عنه خط لکيو ته هي اهل ڪتاب جي عورت سين نڪاح جائز آهي. امير عمر جو پيغام ۽ خط ملي، نياپو ملي، تنهن ڪڻا پهلان کي طلاق ڏئي جي ڪم جائز ناجائز کي هڪڙي پاسي رکي ڇڏجا ۽ جيڪڏهن ائين ڪندا ته ٻئي عوام ۽ پبلڪ ڪيڏانهن ويندي؟ فورن امير عمر جو خط مليو. ان ماڻهو پيغام ڏسي ڪري ان عورت کي طلاق ڏئي ڏني. منڊي جو چانديء جي ويندي آهي، اهي پهرڻ جائز آهي. پڻ ساري جماعت وارا، سارا امام، ماحول گندو آهي، جيڪڏهن اهي ويندي پهري ڇڏي ته امام صاحب هڪڙي آڱر ۾ پهري ۽ ٻيو جاهل ٻڻي ۾ پهري، پوء سون جي ويندي پڻ پهري. فلاڻو مولانا، فلاڻو جماعتي پهريو ويٺو آهي. اهڙا ڪم جيڪو جائز اهي ان ناجائز جائز کي هڪڙي پاسي رکي ڪم نه ڪرڻ کپي. سون جي ويندي حرام آهي. الله جي رسول صلي الله عليه وسلم ريشم ۽ سون پنهنجي هٿ ۾ جهلي چيو، منهنجي قيامت جي ڏينهن سودي منهنجي امت جي مرد ۽ مٿي الله قيامت جي ڏينهن سودي حرام ڪري ڇڏي. سارو ملڪ اڄ راند مٿي آهي، ميچ مٿي. قرآن شريف ۾ الله تعالي سورة اعراف ۾ ارشاد فرمايو آهي، ولو ان اهل القرى لفتحنا عليهم برڪات، جيڪڏهن آهي بستين ۽ علائقي ۽ ڳوٺين ۾ رهڻ وارا ۽ جيڪڏهن منهنجي الله پاڪ جو اطاعت فرمان برداري ڪندا ته آسمان ۽ زمين جون برڪتون آن مٿي آئون نازل ڪندس. جيڪڏهن نافرماني ڪيان ته منهنجو عذاب سخت آهي. پوء الله چئي ته منهنجو عذاب انهي انسان مٿي، انهي ماڻهوء مٿي، انهي ٽولي مٿي، انهي جماعت مٿي، انهي گروهه مٿي ان ٽاڻي آيو جهر راند ۾ مشغول هئا. راند جي معنيٰ کيل تماشو، غفلت جي نندر، اهي راند رهي. مدرسي ۾ هوڏانهن هوڏانهن جائز ڪري ڇڏيائون. پڻ ان راند ۾ جيڪڏهن نماز جو وقت ويو ته هي سخت وڏو گناهه آهي. نماز جو ٽيم ويو، گناهه آهي. ان راند ۾ شرط جيڪڏهن آهي ته گناهه آهي. هي پاڻ مسلمان جائز ڪري ڇڏيو مڙئي. جيڪو اسلام جي اندر جنهن ڪم جي منع هو جائز ۽ جيڪو ڪم ناجائز انهي کي پاڻ حلال ڪري ڇڏيو. دعائون قبول نٿيون ٿئين، بيماري ملڪ مان دور نٿي ٿئي، برا موت ملڪ مان وڃي نٿا. صحابه ڪرام رضوان الله اجمعين اما عائشه صديقه رضي الله عنها مومني جي ماء چي الله جا رسول صلي الله عليه وسلم هي بلا اچانڪ زمين ۾ زلزلا اچانڪ موت ڪونهي لا ٿيندا. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو ته اي عائشه جڏهن زمين مٿي ناجائز ڪمين کي جائز ڪري ويا ٿيندو ۽ گناهن جا ڪم جڏهن وڌي ويندا، زنا خوريون ۽ برايون عام ٿي وينديون ۽ اڏا ڀڄي ويندا، تڏهن زمين ۾ زلزلا اچيندا ۽ بريون مصيبتون آفتون ۽ منهنجي امت جي ماڻهن ۾ برا ۽ اچانڪ موت ٿيندا. هي گناهن جي وجهه سان ٿيندو. اڄ شڪر گذاري ناهي، صبر ناهي، گناهه مٿي نادم، توبه نٿي ٿئي پاڻ وٽان، گناهه کي گناهه ڪري نٿا سمجهون. اهڙا انسان جماعت ۾ ناهي، اهڙا ٽولا ۽ گروهه ناهي، ماڻهوء کي برائيء جا اڏا بند ڪرائي، برايون روڪي، نيڪيء جي طرف ماڻهوء کي واري. ڪو ماڻهو ڪنهن کي چئي نٿو سگهي. اڄ فيصلو ٻيو آهي، ان ۾ ريو دنيا کپي ٿي، دنيا جا ماڻهو کپين ٿا، دنيا جا انسان کپين ٿا، آخرت جو ملڪ نٿو کپي، آخرت نٿي کپي، جنت نٿي کپي، طلبگار ٿيون ٿا، جنت کپي ٿي مون کي، پر زبان ۾ جا سچ ۽ حق جو لفظ پاڻ ئي ڪڍيو. تنهن جي دلين جي اندر جڏهن ايمان مضبوط هوندو. ۽ ايماندار آهيو، الله مٿي اوهان جو سچو ايمان آهي، قرآن ۽ حديث مٿي اوهان جو ايمان آهي، پيغمبر اسلام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تي مڃڻ وارا ايمان آهي اوهان جو ته ماڻهن کي برائيء کان روڪيو، برائيء جا اڏا ختم ڪرايو. برايون وڌنديون وڃي ڏينهان به ڏينهن. نماز پڙهي ني برائي ڪرڻي، حرام جو ڌنڌو ڪرڻو، حرام جي روزي بيري ڪرڻي ني نماز پڙهڻي، هي ڀلا اسلام جي اندر جائز آهي؟ نماز بي حيائي ۽ برائي کان روڪي ٿي، نماز فحشا گناهه جي ڪمي کان منع ڪري ٿي. ليڪن پاڻ نمازي پڻ آهيون، ڏاڙهي پڻ چهري مٿي آهي، ناجائز ڪم ڪرڻا، حرام جون روزيون ڪمائڻيون. رسول اڪرم صلي الله عليه وسلم جو دور ڪهڙو آهي؟ حرام جي روزي، اسلام آيو، دين مڪمل ٿيو، تڏهن جنهن جي ڪن مٿي آواز اسلام جو پڳو، پيغمبر جو حڪم پڳو، حرام کي حرام سمجهڻو ۽ حلال شيء کي حلال، تڏهن انهي ماڻهوء لبيڪ چئي ڪري انهي حرام مان هٿ ڪڍي وڌا. جيئن گهڻي جمعي ۾ توهان کي نه سڻايو، دارو حرام آهي جنهن جو قرآن ڪريم ۾ الله ذڪر فرمايو آهي. جڏهن انس رضي الله عنه چين ٿا اعلان ٿيو اڄ وڏا شراب دارو حرام، ٽانڪيون ڀريون پيون، مٽڪا ڀريا پيا هئا، ساري مديني جا دڪان دارو سين ڀريا ۽ ڪارخانا ڀريا پيا هئا. جڏهن اعلان سڄاڻو قرآن الله جو پاڪ ڪلام نازل ٿيو، قرآن ٿورو ٿورو 23 ورهين ۾ نازل ٿيو، اڄ سارو قرآن الله جو پاڪ ڪلام موجود آهي، 30 سپارا موجود آهن، هر ٻوليء ۾ موجود آهي، تفسير جنهن جا موجود آهن، ترجمو موجود آهي، ان زماني ۾ ترجما تفسير ڪيا آيا، قرآن جي آيت نه عرب هئا، عربي دان هئا، قرآن نازل ٿيو. شراب حرام، الله جي پيغمبر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي زبان ۾ جا الله آسمان مٿان جبريل امين کي روانو ڪئين، دارو حرام هي. اعلان سڄي ۾ آيو، سارا مديني جا ويپاري 12 دڪان مان نڪري آيا. 12 نڪري اعلان مٿي ڪن هڪ سو ۾ نه سڃاڻو. هڪڙي ٻئي کي پڇيو اعلان ڪرو آهي. چي اعلان آسمان مٿان آيو آهي، پيغمبر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تي قرآن ڪريم جون آيتون نازل ٿيون هئي، اڄ وتا دارو حرام، نشيو حرام، جيڪو بي حيائي ۽ برائي جو ڏس ڏيئي حرام. انهي جا ڪاروبار هئا دارو جا. انهي جا مال جا ڪارخانا ڀريا پيا هئا. ساري ماڻهوء مديني جي کي اعلان ڪري چيو اڄ وڏا دارو حرام، اسلام اچي ويو آهي، پيغمبر اچي ويو آهي، قرآن اچي ويو آهي، قرآن نازل ٿيو آهي. نياڻيء، پوريل نياڻيء جي ڪنڌ مٿان اڄ ڪات لٿو آهي، قرآن نازل ٿيو آهي، عرب جا اوٺاري عالم ٿيا آهين، قرآن نازل ٿيو آهي، مڪي جي قريشين جا ڪنڌ جهڪائي وڌئين. 100 ورهيه ٿيا، 150 ورهيه توحيد ۾ آيو، اڃا ڪنڌ جهڪيو آهي؟ اڃا توبه جو موقعو مليو آهي؟ چي اعلان ڪريو اڄ اڄ وٽان قيامت جي ڏينهن سودي، دارو حرام، زنا حرام، ماڻهوء کي مارڻ قتل ڪرڻ حرام. انهي ماڻهوء نه چيو ته هي ڪارخانا ڀريا پيا آهن، هن مال جو ڪيڏانهن نيڪال ڪريون؟ قرآن نازل ٿيو، موت نه اچي وڃي، انهيء حالت مٿي مري وڃو. انهي ويپاريء انهي پڻ جون ٽانڪيون هاريو، انهي دڪان مان ڪارخانا توڙي ڪري سارا شراب جا ٿان اونڌا ڪيو. صحابه ڪرام رضوان الله اجمعين چين ٿا ته اسان آسمان کي سفيد ڏٺو، ائين نه ڄاڻيو، اسان کي اهڙو لڳو ته آسمان مان مينهن ٿيو پر مينهن ورسات نه هئي. پيغمبر تي حڪم نازل ٿيو، شراب حرام ٿيو، مديني جي گليء ۾ دارو جو پاڻي هليو ٿي، دارو هليو ٿي، ائين هليو ٿي جيئن ورسات هلي. ته مسلمانؤ! اي چوڻ وارا، اي سمجهائڻ وارا، هڪڙو ڏينهن ڪي نه هوندا پنهنجا اخلاق جو ڪوئي. انهي اخلاق کي ڏسي ڪري ۽ ٻيون قومون نهارينديون ته مسلمانن جي حالت ڪهڙي آهي. مسلمان ڀلا ڪرو ڪري ويا آهن، اسلام ڪهڙو مذهب آهي؟ ماڻهو تحقيقون ڪري اسلام جي اندر اچين پيا. ڪو چئي اسان جو خاندان سڄو مسلمان ٿيو، ڪو چئي آئون، منهنجي آقا ۽ سڄي منهنجو ڪٽنب اسلام قبول ڪيو، اسلام جو هي اسلام وارو ويچارو ناجائز ڪم ڪري نه اسلام کي ڇڏي ڏئي پيو. اڙي اسلام اهو اسلام دين آهي جڏهن اعلان ٿيو. ته اي مڪي جا قريشؤ! انهي نياڻيء کي ائين دفن ڪريو ته قيامت جو ڏينهن انهي کان پوريلين کي پڇيو ويندو، اذا الموءودة سئلت، ۽ ڪهڙي گناهه ۽ ڪهڙي ڏوهه ۾ ماريون ويون هيون؟ ڪهڙي گناهه ۾ پڪڙاڻيون هيون؟ ماڻهو پنهنجو گناهه ظاهر ڪري الله جي هڪڙائي، وحدانيت، ۾ اچي آڌيء رات جو اٿي الله وٽ گناهه پنهنجو بيان ڪري ۽ معافي گهري. قيس قبيلي جو سردار آيو، اي امام ڪائنات جناب محمد رسول الله! مون منهنجي نياڻيء، نو نياڻيون منهنجون هيون، منهنجون نو ڇوڪريون هيون، مون انهي کي جيئريون دفن ڪيون، منهنجو رب مون کي معاف ڪندو. اولاد ڪهڙو پيارو ويندو اچ. نماز جو ٽائم ويندو رهي، اولاد هٿ نٿو ڪڍي. دنيا جا ڪاروبار ٺپ ڪري اولاد لا مرون ٿا. اي امام ڪائنات صلي الله عليه وسلم! آئون زمين تي منهنجو پير، منهنجو پڳ اڀي نٿو سگهي. مون منهنجون نو نياڻيون ٻولندلون ابا ابا ڪندي ويون پي. آئون ڪوٺي ڪري جيئريون دفن ڪري انهن جا مٽي واري آيس. انهي جون رڻيون جيڪو ائين منهنجي قليچ کي توڙي ڇڏيو. منهنجو. ڪن جو ڪوئي ني مدي آواز اچي والله جا پيغمبر آئون اسلام قبول ڪريان آئون اسلام ۾ اچي وڃان چوان اشهد ان لا اله الا الله منهنجو رب مون کي معاف ڪندو پيغمبر اسلام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو تون چئو اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسول اسلام ۾ اچي وڃ سچي توبه ڪر الله تنهنجو گناهه معاف ڪري. ڪيس اڃا ويٺو آهي. ٻيو هڪڙو ڌوڙندو اچي پيو، الله جا رسول اسلام اچي ويو آهي. اسان کي خبر پئي آهي، ٻاراڙيء مان چئون پيا، مديني ۾ داخل ٿيا آهيون. مون منهنجي نياڻي ڪوٺي آيو آيس به مديني جي واديء سامهون. مديني ۾ الله جا رسول صلي الله عليه وسلم هڪڙو پراڻو ڪوئو ڏٺو. مديني ڏانهن لڳيس، مڪي جو رئيس اهيان، مڪي جو اهيان، الله جا پيغمبر صلي الله عليه وسلم اسلام آيو، تنهن ڪنا ماند مڪي ۾ هڪڙو جنگل هو، تنهن ۾ پراڻو کوهو، هڪڙو اواور کوهو، جيڪو الله جا پيغمبر جهونو کوهو هو، واء هئي، منهنجي نياڻي ٻولندل ابا ابا ڪندي مون پٺيان هلئي اچي مون ٻانهن ۾ جهلي ڪري مون گربان ۾ جهلي ڪري ان کوهه ۾ پراڻي ۾ ڦڳائي ڇڏيئي. پوء دانهون ڪيائين منهنجا پيء منهنجا واليء مون سين ڪرو ڪرين ٿو. مون آسمان کي نهاريو ته آسمان لرزي پيو، زمين پڻ منهنجي پڳهين ڏانهن نڪري وڃي ٿي. الله جا پيغمبر منهنجو رب مون کي معاف ڪندو يا نه؟ اڃا منهنجي ڪن اسلام اچي ويو. گهڻا ڏينهن گذري چڪا، گهڻا سال ٿي ويا، منهنجو رب مون کي معاف ڪندو. پيغمبر اسلام محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو، اسلام قبول ڪر، منهنجي رب مٿي ايمان آڻ، مون کي سچو سمجهه، سچي توبه ڪر، منهنجو رب تنهنجي گناهه کي معاف ڪري. ته اسلام هو وستو آهي، اسلام هو شيء آهي. مڪو جڏهن فتح ٿيو، مڪي ۾ جڏهن داخل ٿئي ٿو، تڏهن جي بيت الله جي چاوي کڻي اچو، عثمان بن طلحه چاوي چي منهنجي ماء نٿي ڏي مشرڪ اهي، الله جو پيغمبر چي ته منهنجو رحمت للعالمين چيو اڄ آيو اهي مڪي جون مائون اهي مڪي جا يتيم ٻچلا اڄ آڃي مٿي تي تاج اڄ آنجو پي محمد صلي الله عليه وسلم آيو يا مڪو فتح ڪرڻ آيو يا ابو سفيان جهڙا وڏا وڏا سردار مڪي جا. سن 8 هجري رمضان المبارڪ جو مهينو اهي پيغمبر جي ڏاگهه داخل ٿيو تڏهن چين ٿا ته اڄ اسان کي معافي ڪيئن ٿيندي جيڪو 13 13 ورهيه تائين ستايو اهي. پيغمبر ظلم ڪرڻ نه آيو اڄ دنيا ظلم سين ڀري پئي اهي. ڏينهان به ڏينهن ظلم وڌندو وڃي پيو. تڏهن آيو ۽ چيائين، اي ابو سفيان ۽ مڪي جا سردار! اڄ ائين کلي هليا اچو، حڪيم بن حزام جي گهر ۾ جيڪو پناهه گهني، تنهن کي معافي اهي. ابو سفيان جي گهر ۾ جيڪو داخل ٿئي، تنهن جو گناهه پڻ معاف اهي، سچي توبه ڪري. تڏهن ابو سفيان چيائين، اي الله جا رسول، اي پيغمبر! اسين معافيء لاء آيا آهيون، معاف ڪني، 13 ورهه ستايو هو، لوڌي ڪري وطن ۾ جا ڪڍيو، جنهن ڪعبي، الله جي گهر، کي ڦيرا ڏيئي، جنهن ڪعبي لاء ڪيئي انسان سڪي سڪي ان قبرين جي حوالي ٿي ويا، ڪعبي مٿي نه پڳا، ان ڪعبي کي چڪر ڏيئي ڪري چيائين، وطن، اي مڪه، مون کي ڇڏڻ نٿو اچي. اي مڪه! تنهنجون سڪون کڻي آئون مديني وڃان ٿو، 450 ڪلوميٽر مون کي روئڻ نٿا ڏين. روانو ڪري ڇڏيائون. وري اٺين ورهيه جڏهن مڪي ۾ آيو، تڏهن چيائين، اي ابو سفيان! اي مڪي مان لوڌيء ڪڍڻ وارا! اڄ وڃ، لا تثريب عليڪم اليوم، مون توکي معاف ائين ڪيو جو يوسف پڻ جي ڀانء کي معاف ڪيو. اي حمير حمزي جا قاتل وحشيو، اي هندا! اعلان رحمت للعالمين جو، وڃو وڃي منهنجي ڪاڪي امير حمزي جو گناهه معاف ڪيو. هندا تو منهنجي ڪاڪي جا ڪليچا آندرا چٻي ڏي کاڌي وي، هند توکي منهنجي ڪاڪي جو خون معاف، ڀلا پان معاف ڪيو آهي ڪنهن کي؟ پنهنجون نمازون قبول ٿينديون، رڳو سجدا ئي الله وٽ قبول، دعا ڀلا قبول ٿيندي؟ امام حرم پنج وقت دعا گهري پيو، الله آسمان جا رب ساري دنيا ۾ امن پيدا ڪر. مسلمانو! جي ويچاري هڪڙي سنڌي شاعر چئي، جاڳ جاني جاڳ تون، چور گهڙيا توجي گنج خاني ۾. تون نندرون پيو ڪرين، توجا توجي گنج خاني ۾، تونجي ڪوٽي ۾ قلعي ۾ ٻيا غير ماڻهو ڍري آيا آهن. توجا اخلاق، تونجون عادتون غير کڻي ويا آهن. غير پرا جو گهر ۾ ستل ڪين هوندو. هي ويچارو الصلوة خير من النوم پير پاسا پيو ڪڍي. ڀلا حالت پنهنجي ڪهڙي آهي، پنهنجون دعائون قبول ڪيئن ٿئين؟ جاڳ جاني تون غير چور گهڙيا توجي گنج خاني ۾، تون اڃا نندرون پيو ڪرين ۽ غير توجا اخلاق مڙي کڻي غير مسلم ويندا رهيا. جڏهن مڪي ۾ آيو تير چئين چئين منهنجي زينب جو قاتل ڪوٺي اچو، حمار بن اسود. چي حمار جيڪو آهي سرب ۾ اچي نٿو، آيو هيٺ ڪنڌ ڪري اڀو آهي. رحمت للعالمين سامهون نهاريندو آهي، حمار! اڄ مڪو فتح ٿيو آهي، آئون معافيء جو اعلان ڪريان ٿو، معافيء جو پتر لکي ڏيان ٿو، معافي پتر لکي ڏيان ٿو، کي معاف ڪريان ٿو، تون ڪير آهين؟ چي زينب جو، چي منهنجي زينب کي جيئن تو شهيد ڪيوي، جيئن ماري وي، ائين مون کي ڇڙاء. تڏهن چيائين ته اٺ مٿي سوار هئي زينب، ابو سفيان جي قافلي ۾ آئون هوس، پيٽ حمل عورت هئي. تير مون هنيا، زينب اٺ مٿان ڪري پئي، منهنجي دل ۾ رحم نه آيو. زينب کي ڪوٺي مديني مان خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها جي نياڻي هئي. جڏهن بدر جي لڙائي لڳي، تڏهن زينب وٽ هڪڙو ڪنڌ ۾ هار هو. قيدي جڏهن پڪڙجي آيا، تڏهن ابوالعاص بن ربيع کي رسول الله صلي الله عليه وسلم پڇيو، اي ابوالعاص بن ربيع، اي زينب جا گهر وارا! فديو ڏئي مڙئي کي آزاد ڪريان تو وٽ ڪيئن آهي؟ هيٺ ڪنڌ ڪري ويٺو رسول الله صلي الله عليه وسلم هلائين زينب وٽ ته ابو العاص بن ربيع بدر ۾ قيدي ڀيرو پڪڙجي آيو آهي. اڄ فديو ڏئي عوض ڏئي مڙئي کي آزاد ڪريان ٿو. تو جي گهر واري وٽ ڪيئن آهي منهنجي داماد وٽ منهنجي جمائيء وٽ. تڏهن زينب ڪنڌ ۾ جيڪو هار هو، گلي ۾ پيرلي هار ڪڍي ني ڏئي ٿي ته هي رحمت للعالمين جي هٿين مبارڪ ۾ ڏجا. چئو خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها مون کي جڏهن رخصتي ڪئي، رواني ڪئي، تڏهن منهنجو هار ئي منهنجي پيران يعني ڪنڌ ۾ وڌئين وئي. جڏهن هار مديني ۾ کڻي نبي اڪرم صلي الله عليه وسلم وٽ ويا، پيغمبر اسلام جي اکين مان آنسو نڪريا ۽ چيو، اي صحابه! هي ته منهنجي خديجه جي يادگر آهي. هي منهنجي خديجه منهنجي نياڻي کي ڏني وئي. ابو العاص جو هي ڪرو چئو ته هن جي باري ۾ هي آئون فديي ۾ ڪين ڳڻندوس. تڏهن الله جي رسول صلي الله عليه وسلم چيو ته وڃو منهنجي زينب کي ڪوٺي اچو. جڏهن ڪوٺي اتانون مڪي ۾ جا روانا ٿيا، تڏهن حمار بن اسود حملو ڪيائين، چند ڏينهن ۾ وفات ڪري وئي. جڏهن مڪو فتح ٿيو تڏهن چيائين، حمار! آيو اهين؟ ها! چي وڃ حمار منهنجي زينب جو خون توکي معاف ڪيو. اهو اسلام، اهو ئي همدردي، اهو رحمت للعالمين پيغمبر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جنهن جا پان امتي آهيون ته پان مسلمان آهيون، ناجائز ڪمين کان پاسو ڪريون ۽ جيڪو جائز ڪم آهي جنهن جو اسلام ۽ پيغمبر حڪم ڏنو اهي ئي پان ڪم ڪريون ۽ هڪڙي ٻئي جا ڏوها جو ڪريا سي پان معاف ڪنداسين تڏهن پانجو رب پان کي معاف ڪندو. الله پڻ جي گناهن کي معاف ڪندو. ٻئي ماڻهوء جا قصور جيڪو پان ڪيا آهين انهي وٽان معاف ڪرايون. ڪنهن جي گلا، ڪنهن جي غيبت، ڪنهن جي چغل خوري، ڪنهن جي منافقي ڪئي وئي ته ان کان توبه ڪريون ۽ انهي کي چئون اتي تو جي گلا ڪئي تي امام بخاري رحمة الله عليه وڏا محدث هئا، هي چين ٿا جڏهن قيامت جو ڏينهن ٿيندو، محشر جو ميدان لڳندو، تڏهن گلا ۽ غيبت جي باري ۾ سڏ ڪري ۾ اچيندو، تڏهن امام بخاري رحمة الله عليه کي سڏ ڪري ۾ اچيندو، تڏهن امام بخاري رحمة الله عليه چوندا، توهان وانگر مٿي منهنجا رب ڪريم ۽ تون ڄاڻندڙ ئي منهنجا الله رحيم ۽ ڪريم دلين جا ڀيد ڄاڻندڙ ئي منهنجا رب ڪريم، مون ڪڏهن پڻ ڪنهن مسلمان جي گلا ناهي ڪئي، الله مون کي ان گناهه ۾ ڪين پڪڙيندو. ته الله اهڙي گناهه کان پاڻ کي بچائي. رب العالمين وٽ منهنجي دعا آهي. ته الله طرح طرح جي ناجائز ڪمين کان پاڻ کي بچائي، بري بيماري ۽ مصيبت کان الله پاڻ کي بچائي، آزمائش ۽ امتحان ۾ الله پاڻ کي صبر ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ وڏي آزمائش ۽ وڏي امتحان ۾ پاڻ کي الله رب العالمين مبتلا نه ڪري جنهن جي کڻڻ جي پاڻ ۾ ڪا طاقت ۽ بار نه رهي. امتحان اچي، آزمائش اچي، مصيبت اچي ته رب العالمين جي دربار ۾ دعا گهرڻي، رب ڪريم ذوالجلال والاڪرام اهڙو مون تي وزن ۽ بار نه ٿڳائي جو منهنجا رب جيڪو منهنجي کڻڻ جي جهلڻ جي مون ۾ طاقت ناهي منهنجا الله اهڙي بار کان بچائي. الله ارحم الراحمين پاڻ کي صحيح سچي. اسلام الله جي دين مٿي هلڻ جي توفيق عطا فرمائي. اسلام جنھي ڪمي ڪنا پان کي روڪي الله انھي ڪمي کان بچائي. ناجائز ڌنڌي ڪنا ناجائز ڪمي ڪنا پان بچون ۽ الله پان کي توفيق ڏي. پانجو نفس نادان ۽ برائي لا ڇڪي ٿو جي يوسف عليه السلام کي جڏهن ان عورت جيل ۾ روانو ڪنهن تهر چي وما ابرئ نفسي ان نفس لامارة بالسوء الا ما رحم ربي ان ربي غفور رحيم. منهنجا رب! منهنجو نفس ته گهڻي برائي لاء ڇڪيندو، منهنجو رب تون جنهن مٿي رحم ڪرين ته نفس پنهنجو نادان آهي، گهڻي ڇڪي ٿو. الله پان مٿي رحم ڪري، پنهنجي حالت کي الله سڌاري، الله عالم اسلام تي جيڪي مصيبتون الله مڙئي دور فرمائي. آمين ثم آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله.